وغتسمحوا لي هذه الجمله بالقافيه فينيسيوس مسيو بلوس لان دو باس ديسيزيف واشاك فوا كتحس انه ملي كيشد الكره ولا كياخذ القرار الصحيح. حسن نادر قبل كان كيغلط في لي ديسيزيون ملي خصو يباسي كيتيري وملي خصو يتيري كيباسي. دابا لا كيضيع بزاف دونك دابا بدا كيلعب الانترينور اللي دابا ولا كيلعب ديما تيتولير صافي بدا كيماركي. وبنزيما هداف الالف ليله وليله لي زاسي هذا البيت هذا مي البيت هذا خصو يتقرا لا فاسون كيفاش لعبوها كيفاش خداوها كيفاش خداو ديك البوزيسيون كيفاش بقاو تما يعني خلاو هاد الشاكطار ما خلاوش يخرجوا من الكاب 18 متر كيفاش دخلوا بها بواحد لا فاسيليتي ميساي بيت يعني بالروعه بما كنا كنقولوا. والله يحسن عوانك كريم في اللقاء ديال الرجاء مع سريع واتزن تشوف هاد البيت هذا ديال الريال بشويه لا سو هي باش فوز شويه باش سيرفيس كيخرج بخير وعلى خير. لعبوا لو طون اديسيونيل في هذا الماتش هذا 4 دقائق دقيقه التير كان دير بالحال بعيد خرجت الكره 5 متر 50 لمصلحه فريق سريع واتزن. وهي ديجاجمون طويل في الميليو دو تيران شكون اقرب الياس حدا كتحط دائما لاعبين ديال فريق السريع لا باستواتي جا بلال المغربي كونترول زوين ديال بلال. لا بلال يا بلال كتعدو اون اوكازيون ولكن كتخرج الكره مع التدخل ديال مذكور لا باس كونترول تجاه بلال المغربي كونترول كان زوين لكن في الاخر في اخر لحظه كيجي مذكور يحيد الكره امام بلال المغربي اللي كانت محاوله صعيبه باش يماركوا الهدف ديال الانتصار. الدقيقه الثانيه ديال التونديسيونيل كورنر دائما موراها بلال المغربي ولا غادي يلعب الكورنر. بلال كي سونتر الكره بريمي بوتو تير او لا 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 سي لا جورني دو كادو. كان قريب انه ابو الزهر يماركي البيت ديال الرباح كان بوحدو ضرب الكره مشات شويه بعيد على البوتو ديال انس ديتي كونتر اتاك حسين الرحيمي عنده كره الحسين الرحيمي بغى يدير ما عرفتش سي ان بروبليم دو نيفو بروبليم دو نيفو سي با سي كاتاستروفيك لو نيفو دو رجاء شي الماتش ديال الفتح دوزيام ميطون ديال الفتح هاد دوزيام ميطون ديال الرجاء بحال ديال الفتح. Non, mais ça c'est pire. Là, il y a beaucoup plus de déchets aujourd'hui. Et tu joues contre le dernier. Et le dernier qui n'a que 4 points. يعني كما كان الحال الفريق اللي خاصك 3 بوين يعني في الماتش كدير في الحسابات ديالك ركوز 3 بوين. ويمكن اللعابه داروها في الفيستير قبل ما يدخلوا للتيران. هذه خصو يديرها المدرب ماشي اللعابه. Oui, mais là, c'est l'entraîneur oui, mais dans le terrain, si tu ne peux pas faire une passe, un centre, où tu n'as personne devant toi, centre en retrait, ça, c'est pas un problème d'entraîneur, ça, c'est un problème de formation et un problème technique. Tu es un joueur à ce niveau professionnel, tu as personne devant toi, tu ne peux pas centrer, tu ne peux pas faire une passe, alors qu'il n'y a personne devant toi, plat du pied, ou frapper, ça, c'est, tu as beau dire l'entraîneur, mais quel entraîneur, il va rentrer et faire ça. كاين شي حاجه كاين الفار بينالتي ضربوا بلا كره. هذا كره ملعوبه بينالتي هذا سي لو كومبل ديال الكومبل ديال الكادوات. هذا كادو هذا عاشوره ياك كادو الاخرى هذه عاشوره هذه بينالتي الكره الاخرى هذا 16 الاخر وهذا يعني سي لو شوف انت داير 0-0 في تيران في خارج الميدان ديالك بينالتي حمراء مع الفريق الثاني البطوله اي تو في سو جون دو شوز كريمو الكادو هذا سي امبونسابل سي اناتوندو سي انتوليرابل سي كوا ا طون افي هذا الكادو هذا. Bah écoute, c'est vraiment, c'est même pas amateur, mais même dans les écoles de foot, on fait pas ça. Même dans l'école de foot, on fait pas ça. Honnêtement, c'est une geste. Déjà, premièrement, la sanction, on voit la penalty, il a fait la faute sur le joueur. Franchement, je te dis, bon, je te dis, même au niveau des petits, les U11 de chez nous, ils peuvent pas faire ça, c'est impossible. Ça, c'est n'importe quoi. Surtout un match comme ça, où t'as besoin de points et tu es en train de gifler quelqu'un sans ballon. Moi, j'arrive pas à comprendre. Qu'est-ce que leur passe dans la tête? Il faut pas peut-être. Je sais pas, c'est quoi? Là, c'est vraiment grave, hein. C'est lamentable. Honnêtement, moi, je trouve que c'est inadmissible pour l'image d'un club, l'image de joueur. Et pourquoi? Et d'ailleurs, il le fait pourquoi?
C'est son copain, il le connaît, parce qu'on peut taper sur un copain comme ça, mais on tape pas comme ça, peut-être. Mais oui, je sais pas, il faut la revoir, ils vont le voir dans le VAR. On va voir dans le VAR, peut-être vous la voyez comme moi, je vais voir le VAR là. الفار غادي يشوف يعطي بينالتي لان القانون هذا راه سي كلير كوم دو لو لوغوس راه باينه. كيفاش كتسنى جمال بالبصره باش ياخذ اون ديسيزيون زعما تالمون صعيبه هاد اللقطه زعما صعيبه بزاف باش تاخذ اون ديسيزيون راه وي او نو ما كاينش سوا بينالتي ماشي سوا بينالتي بينالتي سوا ماشي بينالتي ماشي حاجه اخرى يعني الريغلومون كلير. عطيني واحد لونغل بدل لي هاد لونغل واخا شويه كره ملعوبه شتي حتى تكون الكره ميته tu n'as pas le droit d'agresser quelqu'un. داك النهار شوف الماتش ديال الفتح الكره ميته. Non mais c'est penalty. Penalty. Faut même pas qu'il passe la nuit au VAR, oui, c'est penalty. Surtout que c'est un autre joueur qui n'était même pas concerné par rapport au marquage et qui vient le frapper. Donc voilà, il n'y a rien à dire. C'est comme dit Crimo, c'est plus que de l'amateurisme. Ça, tu ne le vois nulle part. 94e minute et tout, tu n'es même pas concerné parce que le Rahimi, le joueur, il était au marquage, il va vers le ballon avec l'autre joueur. Et lui, il sort de nulle part pour venir lui donner un coup. Donc l'arbitre, il n'a même pas besoin de passer la nuit. Ici, c'est un penalty. هذه لا هذه شوف واضحه وباينه. وهذا الجوار اللي دار هاد لافوت هذه quel que soit le sort du penalty parce que غيتصفر penalty غيتصفر à moins de penalty. دابا شوف. Mais oui, et en plus, il était même pas concerné par l'action. C'est quoi ça شاد حسن والمينيم والسو مينيم ما خصوش يديرها. Oui, penalty. الاربيتر غيقول لا ما طوال ضرب صاحبه. Il rigole avec son copain. Bon, on aura tout vu. شبالكم نتوما؟ وي نورمالمون شنو وقع شبالكم؟ كريمو حسن موسى personne ne sait. ميكروات الله يخليكم لي ميكرو ديجا pour parler il faut les micros. عجبت الصفرة الاربيتر لمن غيجبد الصفرة غيجبد دراجة بونطوش دراجة لا ديال ركوز لمن المهم شي واحد السطاف حمراء لا شي واحد السطاف ديال ركوز خد حمراء علاش غياخذ حمراء؟ لا protester alors que la décision est en leur faveur. Bon, on aura tout vu fait de la fin de match. On aura tout vu. هذه النكتة ديال السيمانة. Donc si je crois comprendre إلا فهمت وخذوني على قد عقلي الاربيت شاف بأنه لو جيست بين لي دو ديفونسور واحد كيضحك مع صاحبه واخا. المهم كريمو كتسمعني مزيان. S'il l'a vu dans le VAR lui mieux que nous, attention, lui, s'il la voit mieux que nous, il la voit pas par rapport à ce qu'ils lui ont donné. Mais nous, on voit plus le geste sur le joueur. Mais est-ce qu'il veut, il veut ce que toucher son joueur. Ça aussi, est-ce qu'il veut toucher son joueur? Ça aussi, il faut le voir. Maintenant, je te dis, comme tu dis, moi, je vois un geste. Alors, je vois quand même Rahimi, il a pris un coup. Bon, maintenant, il faut voir aussi dans l'image. Si c'est le cas, attention de contre-attaque de Rcos. اوباسي كونتر اتاك فاس فاس مع انس زقلها اوباسي مع انس بدات الكره هذه وكنلعبوا اخر ثواني. سكحان عنده الكره كيمشي الكره في مية الدرع عند زقلها والله حتى زقلها كره عند نقومه